یقول آوخ کی نازل شو چی قبل لانو بدل شے نو خلق لا اعتراض نو کرے کن اللہ پیشین گوئی کہ واقعی رشتہ یا سند تاکید دپارا جی خام خوائی قمق الخلق نیمو لکی خود صفی ولی دا اعتراض پا وقت کے ستا توجہ پیدا نشی چکور پلان کی مولی صاحب دا اعتراض کرے لوی مولی صاحب نرے صفی صاحب دے نیمو لکی کا بدل کر یو سڑے پا نبی اعتراض کیا پا صحاباو کئی اتوے مولی صاحب نوائے صفی صاحب الصفاو من الناس دار خبر وقات بپاتی نہیں شکا سشیو گردو اندی لرا ددید آئے قبل نائشی دیو آغی تمق قبل مخکر زون کی علیہا مانسم متولین و مستقبلین الیہ سشیو گردو ہون کی رسولم داخل ہو کر سشیدہ مطلب ہے شدید سے دلیل غوفتہ نہ اعتراض کو شدہ مرا سوگا سخپل خواہشات بانے ووڑے کلے و خواہ مخی کلے بلخواہ پا عمل دا نبی پا سنت دا نبی اور دا صحابہ سے اعتراض کی نا صفی اکرمہ پا معاویہ رضلانی اعتراض کرو یہ اعتراض ہو سفور دے یہ رکعت ویتر کی استاد ہوتے عبداللہ ابن عباس سے قمقلا اگر صحابی دے تو قمقلی شپاق اعتراض نہ کے جواب کی عورتوں ہے جواب اول اجماری خاص دانا اختیار کی مشرق و مغرب دے پرنگ ویلو مانے طول عالم دے کنارے طول طرفون یہدی من یشاء الی صراط مستقیم ہدایت سے اللہ سے منسوب دے اور الہی سر لگو لے یہدی سے چلی بوزی چالر سے اللہ تعالیٰ غاڑی سید اللہ رہتا رسی انتا اللہ رسی چالر سے غاڑی سید اللہ رہتا اصل خودل نہیں رسی انتا ہدایت کی اصول لے مانک اللہ تعالیٰ کا منگتاو کو چتاسو کعبی تمخ کے بیت المقدس پر ایک دے دا حکم دا ہدایت نہ خالی نہ رہے کرے دا صراط مستقیم کدی نے مخ کی حکم کرو چھے بیت المقدس تمخ کے نام دا غصے دے وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا دا تعریف دے دا صحابہ و دا امت اوجر سماوی المخ کی کہ دے وقت کی خلق اعتراض کی دا سنگ دے طریقہ بدل کر مخ کی پیو طریقہ ہے اس پا بلے وایا پدے بانے دا سڑی نقصان نہ رازی پدے دا آغا حقانیت خکار کی عدالت انصاف کار کی جزدی سڑے نہ دے عدل والا دے خزارے کر کی کل تشبیہ دا سے چوکڑن دا سے کئی ایا منگویلو کاف دتا لبیان الکمال دا سے منگر ذولیہ تاسو امت وسطن غرام وسط کی سین معنی سے زور غاشی وسط غورت و عادل پاقیدوں کے معادل پامالوں کے موپا اخلاقوں کے ذکر نکیر راوڑو کمال وسطن وسطن شیکن آغا مینستوی سین معنی سکون راوڑے دیتا امت عادل ہوئی رسو صورت اہل عمران کے ولننگ دی خیر امتن خیر معنی وسطن شکن آلف درے پار تفسیر شبیا چال عمران یو سلس کے برازی غروالے چرے پسر آجی یو سر پار دے لتکونوا شہداء علی الناس
دیر پار آئے چھ تاسو بیان ان کی شین و خلق تام اور رسول بم تاؤس کا بیان کئی حق غرائے پتی سرائش دین مرسوائے گئے دانش پنے فزینا سے غرائم نہ دین مرسوائے اور رسول بتاؤس کا دین نہ صحیح مانے دین دا رسول نے عزت کوایا اور رسوائے کریں دا مانا دا مانے جواہر القرآن کے لیے کرے اور خلق اعتراض کرے دا تم کتاب کے لیے کری مانا زان نہ مانا کرے دا چانے نہیں کری دا مانا سمرقندی کرے سب حنفی کتاب نہ گو رہے واسطے بحر العلوم سمرقندی بالکل دا یو مانے کرے نو ریڈو کری نہیں اوی شہادت سے تو شہادت بیان کولو تو حق بیان اول علم دا حق و بیان دا حق دتا شہادت مراد دے غرال و پری بنا سورت آل عمران سر برابر دے کر خیر امت اخرجت للناس ولی تامرون بالمعروف و تنہون عن المنکر مضمون ایسے ہو شان سے کر شہادت سے بیان دا حق اعلی پکے ولے بیان دا حق سے حجتی پخل کو نو علا ذکری چی حجت قائمی پرے رسول و پتا سو حجت قائمی بیان بدا تکی و تاسو وخل کو تکوائم قرآن دیتا ہوئی خام و مشہور مانا را تاسو با گواہی کو ان کی شیپ خلق و رسول و پتا سو گواہی در کئی سنگ بگواہی ورکئی دنیا کی وہی تاسو بخل کو گواہی ورکائے خلق بکارو نہ کیا تاسو بور پسی گر دے یا خلق بکار کی اور تاسو با حاضر ناظر ہے خدا حد دب روزی طول خلق حاضر طول مومنان حاضر ناظر رسول حاضر ناظر دا مانا خود صحیح نہ ہم بعض پڑے کیا تخصیص کرے صحابہ مقام دے اور عید پشان دخل کو اور حدیث راوڑے چی اور جنازہ اور تیرہ شوا نبی صلی اللہ علیہ وسلم و صحابہ ہوئے دا خسڑے ہوگا نبی صلی اللہ علیہ وسلم وجبت بل سے اور روزے پس جنازہ تیرہ شوا خلق دا بدی ہوئے نو نبی صلی اللہ علیہ وسلم فرمائے وجبت اگی تپوز کو ماں وجبت ویدی اولین تاو صفتو کچھ دا خسڑے ہو اور تاسو کو صحابہ عادل ہے تاو چلے چاہ صفتو کی نا جنتی نو ارے بل تاسو بدوین تاو چلے چاہ بدوین تاسو اگر دوزخی شو ولی انتم شہداء اللہ علی الناس داو شہادت تے نو داو زبر نہ مشہور ہوئی صحابہ چی کم سڑی تا خوئی نا بخی کم سڑی تا بدوئی نا بدی نو دارنگ صحابہ پر طریقہ چی کم سڑیا بخی کن دائنے چی خلافی آبو بدی دائیو جوزی شہادت شا دویم قول پکرار چی شہادت پا آخرت کی مراد دے اور دائر پارے و حدیث موجود دے قیامت کے بعد پیشی ہو شہادتوں نے بھی ہو سوالوں نے بھی قوم نوح علیہ السلام میں پیشی ہو تو یہ تاؤس دین نو کھولے تاؤس شرک ہو اگر ہوئی چنتا نوح علیہ السلام دین نہ کھولے نوح علیہ السلام پیشی آو یا اللہ ما کھولے اللہ فرمائی تم دئی ادا منکر دی ستا گواہان شتا ناب امت رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ و معاہدین دا پشہادت کی پیش کی دی وہی چمن شہادت کو چنو علیہ السلام دین رسول والے تو قرآن کی منگا ویلیو کنا قرآن کو یقینی کتاب دے تو یقینی خبر سر سڑے گواہی اور کولش
دغ شہادت لتکونوا شہداء علی الناس، قیامت کے شہداء للانبیاء علی الناس لیکن رسول بھی سمانا دت شہادت التزکیہ ہوتا ہے نبی بم پیش یا رب ہوئی یا اللہ زما دا مرگری دا بالکل صفا خلق دی اور رشتی نہیں جا دلان دی رشتہ ہوئی دے شہادت التزکیہ ہوئی دن جائل بریلان اگر استدلال کی یکون الرسول علیکم شہیدہ رسول و پتا سبانی گواہی اور کئی گواہی آن سڑے اور کولی شی چی دلتا حاضری نو دلیل سے چی نبی حاضر ناظر دے وہ گورا کر وہ دا مانا چی شہیدن کی کہنے ہوئے شہداء کیوں کرنا دا ٹول امتیان حاضر ناظر دی قوم دنو علیہ السلام چی عمل کون پا وقت دی حضیرو قرآن ٹکڑے ٹکڑے کئی دی نظر تاغا مانا مخکنے دیر واضح ہوا چی بیان توی دین بیان ہو دین دل تبیان کی نو قیامت کی ہو گیا گواہی ورکوئے کھن وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه دو سے جواب تفصیلی القبلة التي كنت عليها کدوة توجیدی یا قبلہ كنت عليها نو كنت عليها مراسل انت عليها کانا کل رغسی راجی پمانا دفل نو وقت حالی دا پارا فران نقل دی ابن باسم نقل دی قبلہ و بدل شو مانے کعبہ تخوص پا کعبہ باندے کر جعل دل تکی مقرر کولتوی دا قبلہ کعبہ دلمگولی مقرر کرا دا دے پارا چلے ان عالم نمانا بدل سے ہوکی ندم مقرر کریم گا قبلہ شتئی پائے باندے اللہ مگر دے فیدے دا پارا بعض دی توجیہ سروی چھ کنت سید کنت علیہا فی مکہ مکنی حالت کے اشارہ منزوی دمک و اشارہ اور مکہ کی شتک کم قبلہ مانے ویا غمد العصم مقرر کرا کعبہ ابل توجیہ دے کدا جو کنت علیہا قبلہ مراد بیت المقدس و جعل مراد دے کدے تبدیل جال سے بدلول نہ بدل کریں گا قبلہ چتوی پائے باندے بیت المقدس خدا توجیہ باعث ذکر چی جال تبدیل معنی کی نہیں استعمالی تصویر معنی کی استعمالی اور شیء مقرر خصفید رائے لا لنعلم من یتبع الرسول مگر دی فیدی لے چی منخ کارکو چی سوک تابداری دا رسول کئی مطلقاً جدائی کو دا غچانا چی اوڑی پخپل پنو دا تابدارینا دا کارمگا دے امتحان دا پارا کرے دا ضروری امتحان دے کنا دا قسمہ قسم مرگری تا تختاری سی دا دیر گرن دی خواہ یو ایزا مرگرے ہوں بلو ایزا دا خود ذکر مرگری چی تا دری پا مسلک پانی کار کے دری پا جماعت کے مرگرے دا ذکر در سر دیر دی تا دری دا جماعت نے لگ خلافو کا چی پتر تاو لگی چی تا سوک مرگری صحیح پر ذکر لگی سرے ہوئی اوزے کی پنجاب کی وہ امامی اب پنجاب دیر بریلان سنت پسی جمعوان دوان نے کئی اللہ ماشاءاللہ تلاشی تو اٹھول زمان مرگری ماد سنوی لیکن زکاة تبل سیستہ بیدت ہوا ہے طورتا ہے لکہ رسول اللہ تب حاضر ناظر نہ ہے نور بہتا نہ ہے اس بر تشور جوڑ شی پتوری شراطول ستا مقتدیان نو تو ددی سرم مرگرے نو ذکر آکار کے دا یتبع الرسول اتباع رسول غیر دا اتباع عادات ہونا
دا یو فرق دے. خلق پہ عادت باندې روانی، اگر عادت د مخ کے نخیا بدی خو روانی پہ تمہارا سکین دا خلق ستا مرگری دی. کل ستا عادت پرے دے بد تختار شیشدا خو بدت تے بس کار شیشدا سے زدیان خلق دی اور صدیان دی ولی فی سر مرگرے یا بد نہیں خطوے چورے دغم جائز ہو پا غربان عمل کو بل طرف تا غرئی چیر دی سنت پانے عمل پکار دیا دعا کی بددا پتہ لگی جستا مرگری سوک دیا دلتا دا خبر آو کم چی اوڑی آغت ین قلبو ویلے دے پا پوندوانے اوڑی پوندوانے سنگا اوڑی مراسی فی الحال اوڑی سمدستی ہوگی اور فکر نے کہی حالت الگ فکر ہوگا سوچ ہو کے سڑے روانی ہوزے کی اجاڑ رہے اور واپس کی بالکل پپوند مانے سمدستی جو واپس کی نو خلق کوئی پپوند واپس بے فکرہ بے نظرہ اور پوند مانے کیا کر دے جائے خود گڑا والا کار دے رقص کئی معتزلہ جہمیہ ہوئی گورا علم دا اللہ صفت نشتا علم قدیم وہ سوئی لینا علم دا کارم دے لو کچھ مات دین رستو پتہ ہو لگی دین رستو گورا علم دا اللہ حادث تے وَيَدُمَ آیات بینات قرآن کے تیر و ذکر کی اللہم الغیوب اللہم الغیوب علم بکل شے اغیر پارا آگا پریدے دے یو ٹکی دا پارا دلی ٹکی توجیہوں کا دا سے توجیہ چدایا آیاتون سرم مناسبی آوست توجیہ لنعلم اگر توجیہ رستنوں خلق و تعیل نہیں کرے عبداللہ ابن عباس بھی دیتا اظہار و تمیز ہوئی لنظہرہ و لنمیزہ دیر پارا چمگا جدا کو منگا اخکار کو دیتا علم ولی دا علم یو قسم نے کر مخ کے خلق مشترکی اگر علم ہوئی بصفت الاشتراک روس تو خلق جداشی نہ دیتا ہوئی علم بصفت الاشتراک علم پایا ہو دے مخ کے خلق پایا صفت اس پا بل صفت دیکھ حدوث دا علم نہ راضی حدوث دا احوال راضی پا حدوث دا متعلقات سر صفت دالا نہ حادث کی لیکن راست تمیز مراد دے انقلابات کی خواہ وہ سوئی داڑیر گران امتحان دے وَإِن كَانَتْ لَكَبِيرَةً إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ ان توین مخفف عن المستقل یقیناً دا قبلہ بدلیدن گران کار دے تی تو خلق دین موئی کن دین دین اوڑی دل دی خوئی دا دین اوڑی دل دی کر مگر گران پاش چاچا اللہ پاک کڑی بدین ہداسی دا اللہ کلکوا دے استقامت سوچ اللہ کلکڑی استقامت ورکڑی ناغب پہ اتباع رسول کی روانی پلا داتو تنگوری آگا اوی بس سنت پسیزم کمزے سنت کارش دیتا انابت والا خلق بڑے کی شور شغب گئی چاہے تراد کو دین نبی حستاس و زار منزونہ خراب کر منزونہ خراب کرو گو وے اولاد آئے کابینن آئے ستاس منزونہ لو کری سر بعض روایت کرائی سے کسان پکی بیامینس کے وفات شیم دی شہیدان شیم دی ندائی ایمان برباد شس منزونہ برباد شول ولی دا وقت مخی چکم منزونہ کیدل دا برباد شول سر جواب دار ہے نا کم منس یا پیو دلیل باندې روان دی تو دلیل وے اور روانے پہ نہ پایستا عمل نہ بربادی نہ دے اللہ تعالیٰ سے برباد کی ساسو ایماننا مسئلہ خود مانزو ہوگا امام بخاری و ایمانکم نہ مراد صلاتکم
دلیل شو بریشی دا ایمان اطلاق پا مانزوانیم کی نولی کی ذکر چاپا کی داخل لے ہوئی گا و حکمت بغوارے و صلاة بیا اولی نوے چی ایمان وینو صلاة اولی نوے اشارہ دے سر چاہا موز مراد دے چی پا ایمان بانے بیناو اما موز اللہ نے بربادی چی دا ایماندار ہے دا وجنم کریم توحید سر چی کم موسیہ نے بربادی ولی بربادی ان اللہ بالناس لرؤوف الرحیم رؤوف درافت نہ دے داد رحمت نہ اچت درجت دو ذکر ہونے چی دو قسمہ مسلمانان شو دیر کلک ایو دائن لگ ورپسی یو ترؤوف و بل ترحیم یو فرق دام دے شرافت ستوئی مصیبت لرکول شفقت جوئی اور رحمت سے دے عام دے مصیبت لرکول و فیدم راوستل یقیناً اللہ فخل کو خام خادر شفقت کا ان کے ضرر والا سیزونت لڑکی دا تکلیف سیزون لڑے کئی رحم کو ان کے ریشائی لفیدے اور نفیز دنیا و آخرت پر کئی قد نرا تقلب وجهك في السماء دی آیت کو اس مقیم خلاصے ہوئے آیتنا اول دا تسلی پر عنوان نبی صلی اللہ علیہ وسلم تا امر کئی خصوصاً امت تا امر کئی عموماً اور جواب اجمالی و ذکر کئی دایت کرے دا پار دا ایجاب دا تحویل داغل ہے کا تسلیبہ کے سنگ دا قدنا تقلب وجهك فی السماء قد دا اللہ پا صفت کی شرازی کا کپا مضارع کی کپا ماضی کا تحقیق تے مراد اچھا چیلی قد پا مضارع داخل کے نہ تقلیل راوی نہ اللہ پا صفت کی نہ راوی قد نرا یقیناً منگلی دو کار مخ کی شعر ہے دمخ کے کار ذکر کل پسیغ مضارع سرو کی حکایت دحال ماضی اور کرے کیونکہ وہ سما جاری نظر کے استقبال سراؤ فعل مضارع سراؤ سنگلی دو سینو تقلب وجهك فی السماء باب تفاول بھی دے تو کار کل پہ تکلیفی یا کل کار پہ کثرت سرے کثرت مراد نبی صلی اللہ علیہ وسلم دا کار ڈیر کا سے کو بار بار اڑول مستعام وجہ معنی وجہ بشری مراد کم طرف تا فی السماء اسمان طرف تا فیم دائے طرف دبارا جی مناسی پماند الى السماء اے نبی صاحب بار بار اڑول وسم اڑے خپل مخ چلتا اڑے اسمان طرف تا پھر سمانانی چی اسمان توخی جی چی بعض آیت اسمان معراج سر لگو لے ننی زیمو لگا جعل فی السماء بروجا فی السماء دامانی چی پاسمان کی دا بروج دن نکڑی سوری دن نکڑی نا طرف کی لکھا دیر تقلب نمونات سو دو خبریں مفسرین لکھی یو دارے چی نبی صلی اللہ علیہ وسلم دعا کو لا ساتھ پسات ہو اسمان طرف تبے توجہ لیکن ضرور دعا سڑے کی اسمان تو گوری دا سکلا دلیل بلی چی اللہ نے غاڑی اللہ باسمان کرے دید پردا حدیث نہ رہے چی قبلت الدعاء سما خدا سی عادتی خبر حدیث نے کہ دعا کی خام آسمان تک گورا توجہ پارا تو ضرور پارا کل برو گوری بڑا آسمان والا نغواڑی چی اللہ دا سے ہوگی یا اللہ مخ آئے طرف تواڑی
دویم تقلب دواجه فی السماسی لانتظار الوحی بتحویل القبلہ. برا برا بیدا سے قتل چی اس با جبریل رازی وحی براوڑی چی کعبستا قبلہ شوا. شپارس میشتے ولس میشتے خو بیت المقدس تے منس کاؤ و بار بار دا انتظارو زمین محبت دواجه چی کعبر قبلش قبلہ رسول انبیاء و ابراہیم علیہ السلام. دا صحیح حدیث امام بخاری روڑی صحیح حدیث سیاو ذکر کرے کہ نبی صلی اللہ علیہ وسلم خول کعبہ بار بار در انتظار کو چی اس بوحی راشی اس بوحی راشی اللہ اور سے وسطہ انتظار فائدہ اکڑا تھا فبکی گما فلنولینک قبلتا ترضا نخام خواہرهم زتال روس دا سے قبلے تا چتے خوخیم ستاؤس رمینتا نبس دریاغی طرف تاڑم اللہ پر نبی من خپکی گا قبلتا ترضا. عائشہ رضی اللہ عنہا ہوئی نبی صلی اللہ علیہ وسلم اغوی زینب سر نکاو کرن اٹھولی خپو یہ رہا خستو بڑا خزیساتی ہے جیب نفقہ شکم زینب ورکت پری گور پسی حکم را گئی چھے ستاخوار دیل نمبر دیو کا نگری سورہ احزاب کی برائش وی ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے چیزا اللہ انم چستا پا خواہش کے سرعت کی چستا سخواہی نوی کوا تا نخپا کئی واقعی داوا ارگلش یا اور ام دین سنگ دیان ام فوال لے ویسا بسا مر را گئے اگر زو مقبل طرف دا مسجد حرام تا تاو چکم دیکھی اے امت یانو گردائے مخون اقبل دائے طرف تا امر را گئے دیکھی رات توجیح چیز ام مشران نقل کرے ابتدا نازمان و خواہ اور پر بلغت الحیران کی لی کرے جو خدا چی بل اس تفسیر کی معنی لی درے انا اگی حوالہ اور کرے دو مدارے سے سری حدیث نہ خلاف ایک سوئی نبی صلی اللہ علیہ وسلم بار بار مخ اڑو اسے نچے قبلہ کعبہ بدل چی بولے اس تیرے مولیان مان سر مر گئی کدا بدلش مجھے شور شغب پیدائش نبر دیر قتل دیر پارا شدا بدل نشی نہ اللہ ہوتے نہ تب خیرہ سے خزیدہ سے نکو زتاروں دا سے قبلی تا ترزاہا وی وس کرے خواخنین و خواخ بلی شی اگر دلیل دا الفاظنا پیش کول کہ تقلوی پریشانتیا سر اوکار کول کہ خواخنی ہو کئی نو ٹھیک دے ذکر کہ خواخنو چھ بیت المقدس تھی لیکن ظاہر کے کاؤ حال دا نبی پری حمل کولم بعید خبر تقلب بار بار توئی کر تکلیف تو نوئی دارن ترزاوی فعل مستقبل لے وسط نرخوا خروس تو بڑے خوشی ویدہ فعل مزارے دا حال و استقبال دور دا پار راجی واللہ علم چدائی اس مطلبو پاہ تفسیر دا سری حدیث نم خلاف الفاظم رئیس تقاضانہ کئی شطر لفظ راونے شطرن بحر لکھی بحر المحید نیمے تہم ہوئی نفس ٹکڑے تم ہوئی طرف تم ہوئی جہاد دلتا ہو جہاد مراد دے گردو مقبل طرف تا مسجد حرام تا بیا نقطہ اوتا پوسا چی جہاد مراد نجات بے لے کر شطر والے ہوئی دی کی اشارہ دے تا کم جہاد یاد ہے آج جہاد دا مسجد حرام چی مسجد حرام کی جز دے خبر اس کا رشم مسجد حرام خودیر شیر ہے کعبہ پکی لگ جائے کہ ددرنا اکابی تے اسڑے نمخ کی مسجد حرام اے کہ بل طرف تمخی منزے ہونے کی کا ذکر مسجد حرام طرف بئی خپائے کہ دن یا جز دے اگر جز تاسو قبلہ دا اے تا کعبہ ہوئی پدی حیثیت شطر ہے
وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ. دا دریم جواب پدی مسئلہ بانے اس مولیان خپشول شور شغط جوڑ کر کم مولیان ناکار مولیان اوتو الکتاب روڑ ناکار مولیان خپشول لاول اجمالی خبر آسی خپکی مرا خور تا پترف آسی خپکی دریف کتابوں کے اشتائی کے گوری کر یقیننا کسان چور کرشر کتاب اگر شیدی ان قبلی ای پوئی گی شدا قبلہ بلدل حق دی ددید رب دا طرف نیم زگر دی پا کتابوں کی موجود دیم ندے اللہ غافل اللہ کارن شریک کئی سرد علم نہ خلاف کئی اللہ از دا پوش و دی پوش ولینا تیر سر زی حال ذکر کئی کتابوت الکتاب والسری عنادیان دا عنادیان و پشور شغبانی خپکی گئے ماں دیر پاروئی وَلَئِنْ أَتَيْتَ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ بِكُلِّ آيَةٍ مَا تَبِعُوا قِبْلَتَكَ کتراؤ رہا کسان تچ کتاب ورکڑے شیر عزتیان دی ہر دلیل دا حقانیت نتابی کی استاد قبلے آیتن سی دلیل دا حقانیت دلیلوں تپیش کے چدا قبلہ حق دا حق تقدی منینا ما تبعوا تبیو زگئی چی منل دا قبلی ایمان نہ صرف چی اسرائی دا قبلہ منم و چی مونس کئی نو مشرق تکی دا ایمان ہونے معتبر دا مسئلہ اعتقادی دا گوارا پا عمل کے بخکار کی زگر تبیو ہے دے وما انت بتاوین قبلتهم حتم چرے نئی تابداری کہ ان کے دلیل قبلین دا جملہ خبریہ راوڑے لیکن حال دا نبی پری طریقہ مانے کہ نبی چلے پا باطل پسی نزدی خان اگر چھ مقصود برے کہ دن نصد نہیں دا دلیل دا قبلی شرط تابع نشے گورے دی پا باطل وان اکلک دی انتاز بحق وان اکلک شے دلی عناد یواز تاثر ننے بلکہ قرآن کم نے سنگ وما بعضهم بتابعين قبلة بعض ندی بعض دلی تابعداری کو ان کی قبلے نورهم قلوبهم شتا ولے مخ کی تعریف کر تمارے یو ڈلے یہودیانو بیت الصخرۃ منسکین او کلو ت بیت اللحم هم وی او بل ڈلے چان سراج یغید شرط منسکی مولد عیسی جورتا بیت الشرق دور پا قرآن کی میوبل نہ مخالف دی بیا تنبیہان وی ولین اتبعت اهواءهم من بعد ما جاءك من العلم انك اذا لمن الظالمین کترو آنشی اوریدن کی آدری پر خواہشات بسیم پیشاسی بے دلیل قبلے بے دلیل قبلے فرزانا چراغ لیتا تا علم مخی علم حطول قرآن تے دلتا علم دے مانے مسئلہ دا قبلین ذکر میں نے پکی راو صحیح سرکا یو جزیر آگلے وہ کدے گئے اتباع کھڑے یقیناً تب دغاق کے خامخواہ دا ظالمانو نے ظلم دا پار سبب سر اتباع الہوا شرک بیدت پس روانی اور قرآن پریدی دا ظلم دے تنبیہ و نور خلقتا الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم لا يكتمون الحق وهم يعلمون آیت کی مخ کے خلاصوں پیش کر دو ڈلے دمولیان نور ذکر گئی وہ ردری لکھا دا مخ کے دا عنادیانو ڈلا عنادیو علیہ السلام منیمنا اس دو ڈلی پائی کی ذکر کی یو بالکل صالحین نیکان منی وئی بیانیو بندے فریق من معاشی منی خکار کئی ہے نا لیک تمون اللہ دا دری مشوکا آکسان چی منگا ایل کتاب ور کرے ای خوخ کرے
ای پی جنی مانے اقرار کئی معرفت علم دے خسر دے اعتراف نہ ذکر عرف کے معنی دے اعتراف رتی کر علم کل صرف بزرگ کی معرفت آرے سے سردائن اقرار ہوں بھی وہ زمین سے تراجو عام خود راجی دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا ایک حدیث کے راضی عبداللہ ابن السلام وے منتادا سے پی جنوں لکا زامن چی پی جنوں بلکہ زامنوں کے مکل شکی ہوتا کہ من شک نشتا ہے اقرار مکو اور سرکا اور رسول ذات پی جندل ہونو مراد دعوی وصف در رسالت مراد دے وصف در رسالت کس طرح قبلہ را وصل تحویل قبلہ ذکر بعض مفسرین ہو تحویل قبلہ تراجع کرے یعرفون ما پی جنیدہ بدلے دل قبلے لکا سنگ چی پی جنی زامن خبل اپائے بانے اعتراف کی اقرار کی ہاں یقیناً یہ اوڈل پری کتابیانوں کی دا سشترے حق پٹی سرد پوئینا پوئی گی چی دا حق دے و بیائم پٹی دا بلدل شوا دا زدیان والا نشو اوتوی اور تذکوانے یو فریق شو گناہ کئی الحق من ربک فلا تکونن من الممترین آیت کی انگوے دو خبری یو تعریف الحق دے عند الاختلاف بل عدم تشکیک دے عند الاختلاف کلچ اختلاف دا مولیان و راشی بالخصوص نو حق بیا سڑے نہ پی جنی کر نو دائے پی جنگلی پکاری الحق و مبتدا کا من ربک خبر حق سرے حق آرے چستاد طرف درد طرف نازل شیوئی منزل دلیل پائے بنے موجود ہے تحق ہوئی نا قبلہ شوکا کعبہ دارنگے شکل اختلافی نو کہ انکار نہیں نو سے عوام خلق پر شکل کے اوپریوزی کا تو دا حق دے خلیکن آلتا مولی سے بنا منی بل خلاف کی اللہ چکل تا حق ثابت شپا منزل بیاولی شک شک کہے شک شکی شک بیاو کو کا مگے گئے تاسو دا شک ان کو نہ پڑے حق کے مخی تیشی خطاب نبی تی ہمرات تے امت نبی شک نہ کہو وہ خطاب امت تی کر دلتا مراسل ازالت المریہ من الحق دلتا مراد نہیں شک نہ مراسل نزول دازاب دے ابھی عروس آیت کی راضی اب آل عمران کی راضی اور سورۃ ہود کی مرادی دلتا امتراض نفس حق مراد خلق اختلاف کی حسنہ شیطہ بشک کی بروزیں وَلِكُلٍّ وِجْهَةٌ هُوَ مُوَلِّيهَا فَاسْتَبِقُوا الْخَيْرَاتِ أَيْنَمَا تَكُونُوا يَأْتِ بِكُمُ اللَّهُ جَمِيعًا إِنَّ اللَّهَ عَلَى كُلِّ شَيْءٍ قَدِيرٌ دیات خلاصہ کی منگل اول سے عند الاختلاف استباق الخیرات ترتیب دیکھا حق دیو پہ جن خلق دے شک ہے اسی شک بنا کہ مشین کہ سبق ہے عند الاختلاف مامور بالاستباق باستباق الخیرات اور پسی بیا تخویف دے خلق پروام تو اللہ پوئی گا غیب پوئی اختلاف دخل کو پا مقاصدوں کی راضی پا طریقوں کی راضی پا دیانوں کی راضی پا طرفوں کی راضی دے تصوی وَلِكُلٍّ وِجْهَةٌ دلتا اس وجہ نہ دے لے جہت نہ دے لے وجہ کی مویل اشتراک ہوگا جہت ویلے کی صرف طرف تھا وجہ ویلے کی بیا طرف کا ظاہری و کا باطنی دو عام لفظ ہے ذکر وہ پکی زیادتی رہا دار چار پارا دار تنو دا ہر قبیلے دا ہر قوم دار جماعت دا پارے و طرفیم آیا طریقہ ہی والا ہوا مولی آگر زون کے اخپل مخفل زان آغیتا دار چا زان لے و طرف دے و طریقہ دا
طرف تا خپل توجہ کوي. ورکه قبله باب شو مسله شو یهودو د پاره جدا طرف ده نه سوراله جدا ده تاسو نه جدا کې خو او د شاپ کې بیا قبله کې سي چا ذکران ځان له قبله جوړ کړی دا په تربت کې ها انا بل قبله ده دا زموږه کعبه ده کوه مراد کې او چا رسم جایلانی قبله نه پیژني کعبه شریف بده خلقه شریف ہوئی دا چاہیے اور طرف دے بسائے تو مختی کخی او کبدی او دنیا وی اختلاف دے پا قبلوں کے نداریں گے طرف نہ مانے طریقے ہو گورا مانوی دا چار توجہ دا مینا محبت دے دا دینی مدرسے سرا دا چار اسکول سرا دا چار جماعت سرا دا چار مندر سرا دا چار قبرستان سرا دا چایو قبر خواخ دے چابل مختلف لاری دی مڑا دے خلقو داریں لکل ویجتن دار چارہ پارے او طریقہ دے او مسلک دے ہر چزان لے او مسلک جو کرے سوک یو پسی روان دی سوک بل پسی دا کلیت تیلتا تفسیر فتح العزیز داری کی دی اختلاف کی وسط قوائتاز ہر چاہ پسی بمانڈے ہوئے ننا فاستبقوا الخیرات الخیرات سمانا بامتصال اوامر اللہ آسیزونا چل اللہ پر دین کی ثابتی اغا خصلتونا اغا کارونا خصال الخیرات واسل تاسو خود یوبل نروان دے شئیم یوبل نروان دے کھیدل سی کوشش کئے اور منڈا ذکر ہے چھے اختلافاتو کی خلاصے کے بددین علاقی چھے منڈا کے گئے ناراض کے گا ماں سشی طرف کے استباق ہو گئے الخیرات آنے کارون چھے پشرع کی ثابتی کا قبلہ او کا غیو مسلک دے کا آئیو جماعت دے کا آئیو دین دے طریقہ دا قرآن و سنت دلیل پہ گورا زور پسی دیتے استباق ہو زرزار خراب نشی ہوئی اگی تو یہ الخیرات دی رجل الخیرات ان کے خود دیکھ پوخ کوئی دا خیرات تے اگر بدعات پر طریقہ دے پخکڑی ای کس خیریت ہو اور بیا مفرد و دنوین جمع اور دی خیرات خواہ ڈھرنے کے دی ہر دیشی اے تاسو راوری بتاسو ڈالنا یوزل جمی سے ہی پیوز ہے متفرق نہ گوئے دیو جنا صح دارے چلتا قیامت مراد دے نن کسوکر طرف کی تکون داما پار جماعت کی کپار ڈل کی کپار مسلک بانی کار قبلے تے مخکڑی قیامت کے بٹول یوم میدان کی پیش کی کولیش اللہ زکا یقیناً اللہ پارسیز بانی قدرت لریم انتو بیا حساب کی ومن حیث خرجت فول وجهك شطر المسجد الحرام واپس گیا یا مدمبر سر مطلب خان قبلی مسئلہ شروع ہو گیا زدیان مدیان ذکر کر شدری بزد سر چرت شک کی پرینو جائے صحیح مسئلہ کے اختیار کے بیا تاکید دپار ہوئی چی خر سڑے چی کلی نبار لڑشی بیا وست چل پئی ومن حیث خرجتا کم خواہش توتلیم من اصل کی وانا الہی کم زی سے چی تبار لاڑی کلی نبار لاڑی دا سی زی چی توتلے منس کہنا تبم گردے مخفل طرف سمجھے حرام تام دا مسئلہ کی تخفیف نہ کہے چی خیر کار سا قائم مخکا صرف تخفیف و اللہ یخو پر نفل کی ولی دا ذکر تاکید دے چی یقیناً دا قبلی تمخ در زول خامخا یقینی نی استاد رب طرف نریم دل تمام وم اللہ بغافل نما تعملون دا لفظ دلت پر طریقہ بشارت اس مومنان سر خطاب نہ اللہ بے خبر غافل دائے کارون نہ چتاسوی کوئے تاسو قبلی توجہ کے اللہ دپار مصیبتوں نے برداشت کا ہے اللہ بدلا اجر در کئی پکے گئے موئی
ومن حيث خرجت فول وجهك شطر المسجد الحرام بیا تاکید راو قدرت والا خروج بعیدہ لڑک چلتا لڑش بیا بس چل کے نکم زیتا شتوت اللریم بیان کر دے بقبل مخترف دا مسجد حرام تا اے امتیانو ہے سما کنتم فولو وجوہکم شطرام تاسو کم دے کلی کے او کبارے نزدی او کلری ہے تاسو مگر دے اقبل مخترف دائیتا تاسو کم نبدلی ولی دادومت تاکیدات اکرل آخری علت تفصیل اس بیانی لیکن لئلا یکون للناس علیکم حجت الا الذین ظلموا منہم حجت لفظ ہے حجت کو کلویلی استدلال تا چپا گئی غلب راضی پا خصمانے اس بات دا مدعا راضی یقینی دلیل تا ہوئی حجت شرعیہ وتلک حجتنا آتیناها ابراہیم یقینی دلیلی صحیح دویم حجت کلا جدال باطل تو ہوئی باطل دلیل تم دی حجت ہوئی آج اگڑی لکیو حاجونا اور حجتهم داحظت عند ربهم چاہ سورہ شورا کی راضی حجتهم باطل حجت سے باطل داعش پال صاحب کی حجت کلا نفس جگڑے تویلے دا سورہ شورا پنجل صاحب کی لا حجت بیننا و بینکم زمون تاسمینس کی جگڑا نشتا ہے اور حجت کلا صرف بہانی توئی دلیل نہ بہانا سورۃ النساء اصل 15 پیت کے ورائش رسولان ولی راو لے گل اللہ یکون للناس علی اللہ حجت چہ خلق پا اللہ بانے سے بہانہ پاتے نشی دیدے کو حجت النس مراد دے یودار چہ حجت یقینی مراد دے دلیل شرعی بیا مقصد دایت بدائی کعبی تمخ کے بیت المقدس نراو گرزائے اور الناس نے مراد ہے کہ اہل کتاب دیر پارا سے دخل کو بتا سوانے سے دلیل قائم نشیم ولی کتاسو کعبی تراو نگر دے دے اور پتورات کی لکلی جدری امت آخری قبلہ و کعبی تورات انجیل کی دالی کلی چستاسو قبلہ وسی کعبہ اور تاسو کعبے تنمخ کوئے نائی وزروان نے دلیل قائم کی تورات بر پسی روڑی انجیل بروڑی شداد اللہ کتاب نے دن تاسو مخالف ہے حجت کی وہ پڑش ہے گا نزدان میں پڑھ کا ہے کعبے تمخ کے نو دلیل یقینی مدائی پاتی نہیں شکر قطع ہو تو ماغی شور شغب گئی نیل الذین ظلموا منہم دید و استثناء منقطع ہوئی ظلم سرے دل تکی زد و عناد لیکن آخلق چیز زدیان دی رائینا ظلم کی بطریقہ زد و عناد جو اس دلیل موقع نشتا اور بیان دی مخالفت کی جگڑے کے ظالم دی کر دائی سر بسکے فلا تخشاو دویم ناری چی حجت مراد سری جگڑے تو حجت نفسی جگڑے تو نہیں اللہ استثناء متصلہ کا کعبی تولے مقید پارا شی دخل کو داو سر سے جگڑا پاتے نشیم جگڑا پاتے نشی دخل کو ایک ویسا مرادو مشرکین مکہ جگڑا کولا چکل کعبہ قبلہ شنائی خوشحال شو دائی جگڑا ختم شو پا کتابیانو کی چکم نیکان خلقو دائی جگڑا ختم شو ولیکن دا ظالمانو جگڑا خوشتا کنا اللہ استثناء متصل پر خلقو کی چکم ظالمان نی کمکی والو کی کہ یہودو کی ای وسم جگڑی کئی مکی والوی دا مرا تو مان شباق پر دین ابراہیم دین تزکا واپس شو یہود نور جگہ شور ہو
کله چې داسې شور شغب راشي څه وکړي؟ ظالمان خلق انات کی اور جگڑے کئی فلا تخشوهم واخشونی دائی سر معاملہ خی معاملہ زدیان سرسنگ کے سوک چرے داغی دزد نو یری گی یہ راڑیر بدماشان دی اس میں بھی عزت کیو کروی امامتین بمی اباسی اور مدن وراغ نے بند کی دا خشت راشی ناغا حق پری دی دا پلان کی دے رہنے حق پرے ہو نا اللہ فرمائی فلا تخشعون میرے گئے ددینا پپر خودلو دا حق بلکہ وخشونی یرکا یا خاص زمانہ پا حق دا حق پا تابدار ہے استقامت دا حق خشیت درد دیگا قرآن کریم کے دیر راضی قرآن دو معنوں کے استعمالی خشیت کرب معنی نفس خوف راضی اسیرا انسان و اعمالوں کے استعمالی گی لمن خشی العنت من کو دان کے ذریعے کار نے یریدن سے گہرا سے ہو ایک نفس خوف مرادی دا پار دا بچ کے دلو اور پاسل کی خشیت سے تو یہ خوف مع تعظیم مع تعظیم والعلم دشانے چیرے گی یو خاغلوے شان والا گنی اور یقین استا پاغبان نے داغت یرے نہ سکار کول یا سکار پہ خودت دیتا خشیت بھی دا عبادت تے دا پا غیر اللہ شرک دے اللہ پر خاص تے ذکر تری فلا تخشعون واخشونی تتکم یرم مراد دخل کو فتنہ لویا اگنے دا زدیانو اور دائے دو جن زمان توعات پریدی دا سوانک ہے اور سورہ مائدہ سلو سلیخ کی تخصیص کی فلا تخشعون الناس واخشونی ذکر تخصیص آکڑے اور دارن سورت توبہ کی تخصیص کرے کہ خشیت پا اللہ پر خاص کی آسری ولم یخش الا اللہ اور تل سیاد کی مومنان صفت اقام الصلاۃ و آتوا الزکاۃ ولم یخش الا اللہ دا خشیت تعظیمی اللہ پر خاص وَلِأُتِمَّ نِعْمَتِي عَلَيْكُمْ وَلَعَلَّكُمْ تَهْتَدُونَ مانا کہ ظاہر کے عطف دے پلے اللہ باندے دے تو ہی نورے دو فیدے دا قبلی بدے دلو کعبے سولے مخکہم یا خود خلقو جد بختم شی بل دے دا پارا چی پورا کوم زخپل احسانات پتاسوم اور بل دے دا پارا چی تاسو بہدایت کلکی ہے قبلی مسئلہ کی سر اتمام نعمت نعمتون اللہ پر امت بانے کرو کرو تو دام یو نعمت دے کامل کر چدا یو پورے احسان شی قبلۃ الانبیاء تاسو دا پارا حاصل شی یو اتمامی یو اختتامی اتمام دامانا نعمت تامہ نعمت کاملہ یو نعمت دے خو پورا دے دانے چی بالکل ختم شو نعمتونا نور نعمتونا اللہ بے شماری پدے امت اور کعبہ بن ایک لکیدل ہدایت تے کر کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا دام پر ترکیب کی دے مخ کے لئے ہوتے مصر تعلق لری ہم ویلو دے تا تذکیر ہوئی دا نعمت خاصہ دا پار دکھ لکولو دے خلق نمہ یری گئے رسول اللہ علیہ گلے داغت تابداری کرے گا احسان دروانے پورا کرے مخ کی تیر شو دعا کرو ابراہیم علیہ السلام دلتے خبر ورک ارسلنا دعا قبول شوکا اور لفظ کے بڑے بنے عطف دے لے اتم نعمتی ترکیب دے عبارت داؤ کاف معنی مثلو دے ما مصدریہ دے مثل ارسال الرسول تو تفضیل داؤ لے اتم نعمتی علیکم اتماما
اتماما مثل ارسال الرسول نعمتنا ز پتا سو پورا کوم پورا کول لک رسول را لگل پتا سمانے اتمام نعمت دے ایسا تشبیہن ذکر آو اگر صفات دی دے رسول کے چراؤ میں لے گا اور پتا سو کہ میرا لے گا اے امین عرب رسول میرا لے گا منکم ستاسو دا جنس میرا لے گا بیانی پتا سو زمگ آیاتنا ویزکیکم دا پاکوالی طریقی من تخیی و تعلیم نرکی دا قرآن و سنت گوڑا دیتا یزکی اس مخ کے کم ینس کے راو دعا دا ابراہیم کی یزکی رست راغل دین رست منگویلی چھ دری زالہ ایلی پرے دری زالو کی یزکی مخ کے کرے داولی اولا خبر ہے سڑے کی نو ترتیب اصلی وانے کئی اصلی ترتیب سر تلاوت کول آیتون و بیان اول درس و تدریس کول اور تسکیہ عمل کھودل عمل چلے رسطی کر دت اس ترتیب اصلی تاجت رانے گئے نو ترتیب مقصدی غورہ کئی وس مقصد دا تعلیم الکتاب بسی اور دا سنت قرآن سے لئے ذکا ہے سنت بسل اجدہ کوئے عمل دا پار تسکیہ زان پہ پاک کے پا عمل کول ذکر دیتے تقدیم دا مقصد ہوئی و تعلیم مانے تسکیہ مقدم کرے دا اسی او خید تاستا خبر ایسی تاس پہ نپیدہ ہے دیرسوئی محکم یعلمکم ہوئے کنا عام خبر الکتاب و سننا دیکھیں اس جزیات مراد دی بل علم نے مراد درم ما لم تکونوا تعلمون سلی لک من امر القبلہ دا قبلے پا باب کی خبر نوا دی نبی تاؤستا خولا دا وہ مانے اس کا بازی دیکھ مراد دے ما لم تکونوا تعلمون سو مراد دے غائب لتنا کہ مجتہدین داغینا استنباط کی دا مسائل تو قرآن کی بھی اور پہ سنت کی لیکن عام سڑے پہ نہ پوئی خاص عالمی استعداد و اجتہاد والا ناغت نارو باسی کا چری کلمی ندا مسئلہ رہا تھا دی ندا رہا تھا دیتا معلوم تکونو تعلمون بطور احسانی ذکرات تفصیلا ذکر کر دانا نے چکم صوفیاوی چیزے تو علوم باطنیہ ہوئی چاہا دا باطنیہ والا علم نہیں وہ اگر رسول چاہ دخولی نظری باطنیہ و مشران اصل کی شیعگان شیعگانوی دا علی رضی اللہ عنہ تو پٹ پٹ خولیو کنا وہ اگر نے چاہ تپوس کرے جی علی تاستے پٹ سخولی وینا بزا قرآن خولے دے سا حدیث دی او مالی کلی دی او سو انتا خدا خولی نور پٹ علم نہ خونی مراد فاذکرونی اذکرکم واشکروا لی ولا تکفرون دیتو یا امور خمسوز دست ثبت پدا سے مقام کے دیر شور شغب دا مجانو چھ پیدائش مخکنے طریقہ پرے دے نوے طریقہ راشی دیر شور شکا دے وقت کی وسکہ ہے اول کار دے فاذکرونی اذکرکم مایا دوائے اللہ یہ بس مایا دوائے نزبتا سے یادوم جزا من جنس العملی وسیز کا جزا ذکر کرا کلچ لفظ عام مطلق ذکر شکنا تو مطلق دلان دے اٹول افراد شرعیوبان عمل کا اٹول تو شاملی دیو جن مفسرینو ددے دلان دے لس اولس مقامات ذکری اٹول فسکرون کی داخل لی تخصیصی نشا اور بولے سو کوئی اس قرونی مایات کے زمان پتوعات ذکر ستوئی توعات کول دانے چاہتی تسبیح رواں خبر ممانا نہ توعات بکے قرآن حدیث بمانے نہ اللہ عزب یادم تاسو بخبل رحمت نہ دویم دا دے مایا دعائے بالمجاہدان کوشش کرے اللہ ردین نپارام زب یادم تاسو بالمشاہدان زب دلخپل دیدن در کو قیامت کے
دریم دارے مایا دوائے پا دعاگانو زبتا سے آدم پا قبل ولو دعا پا شرطنو غاڑے سلورم یاد ذکر کرے زمان پا عاجزے پا تذلل زبتا سے آدم پا محربانے دے تقید ہوئی حالت پینزم دارے ماں کلیا دوائے پا ڈالا کے پا درس و تدریس سر میاد کے دیر جماعت کے میاد کے زبتا سے آدم پا ڈالا ملائکو کے شپگم دارے مایا دوائے پا فراخے کم زبیاتم تاسو پا مصیبتنو کم وم دے تقریب یاد کے مالا سانتیا پا حالت کے زبیتا سے آتم یادم پا تکالیفو کم اتم دارے مایات کے بجون دنیاوی کی دنیاوی جون پر ذکر کے تیر کے زبتا سے آدم پس تمرگنا نام دارے مایا دوائے دنیا کی زبتا سے آخرت کے آدم لسم دار مایات کے بالعبودیت زان تا بندہ ہوا ہے زماد دیت دکے زیادم تاسو دخپل الوہیت دشان مطابق رجائے درجہ ثواب بزر کو یو لسم مایات کے فرشتہوں پہ اخلاص پہ اتباع سنت زب آدم تاسو پر دیر ثواب دا لفظ دوست کرو ٹولت شامل اول پکرے طاعت خبر منت جگڑے وقت کی اللہ پر ذکر قرآن لستل سنت لستل تسلی اصلی پرے بانی بل سر وشکرو لی زما احسانات منائے نعمتوں میں تو ذکر کر وشکرو لی ذرے ٹھول نعمتوں احسان منائے مانا شکر مخ کی بیان شو ولا تکفرون زما اسنا شکری مکوائے تاکید دا وشکرو دا پارے دارے دے ولی تاکیدوں کو اصل چی وشکرو لی پیو نعمت پر خاصی ویننا اس نعمت نا شکری بنکا یادارے تو سو کوئی وشکرو لی او ذلی شکرو کہے ذکر من تو اصولیان ویلو چی امر چلے دے تقرار نہ غاڑی بس یو ذلی ہوکا کہا اصولیان دل ترتا ہوئی چی شکر کو مانے پا عمر کی او ذل نا ولا تکفرون چرے وہ شکر نہ پریگ دے کفر مانے ترک شکر سڑیا ہو کی شکر پری چی نعمت پکی نہیں دا کم وقت دے چی نعمت پا مونگا نشتا یا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اس بلی و علاج کی صبر صلاۃ اور شہداء و مقام نو دل خصوصی خطاب رو بیا د مین خطاب د ایمان والا دویم خطاب شدی صورت کی یا الذین آمنوا بل مخی را خطاب کرو دی صورت کے واستعینوا بالصبر والصلاۃ اگر چاہتا کرو اصلو بنی اسرائیل اگر بنی اسرائیل پر خاص تین دلتینا اے مومنانو تاو سمدا سے اے ایمان والو زان کلک کے پا صبر کولو پا منس کولو دو خصلت ادا شد پدی کے التا چی فیدہ نو ذکر کری بنی اسرائیل تا صرف وہ تیلو گران کار دے دا خود مومنانو سر خبری کا ندیل تسلیور کی ان اللہ مع الصابرین مع مخی تیر شو لفظ مشترک کرے ور سرد دے صابرین سر سنگ دے علماء سلفم لکی بالمعونت بالنصر اللہ مرگرے دے دا صبرناکوم دری سر امداد کئی نصرت ور کئی تسلی ور کئی ترقی ور کئی خدا معیت خاصہ چی دیر پارس سبب بکائی دلتے والا سبب ذکر کا صابرین دا صبر دو جنہ اللہ مرگرتیا حاصلی صبر کے اللہ والی مدد پی دیت ہوئی اسباب معیت اللہ کیوں پائے کی صبر دے بل ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات نبو ہے دا شاف بارکے چسو کو جلی شہید اللہ رضی نو چتواری دا پارا مونے چدا مڑی بلکہ دا جون دی پیو خاص جون لیکن تاسو گرے نہ پوئے گے دائی پا جون تاسو تا جون نہ معلومی چدا سنگ جون دے سنگ دے
نو مقصد میں دارے چې د شهداو چې د الله په دین کې شهید شه، که بدر کې شهید شي، که احد کې شهید شي، یا که نور د حق په مسله کې شهید شي. دا مې چې مړه اسې ځان مړ کخا صفایدا وشوا بیا وبل سره ځان شهیدای نه رئیس په کواله مکوایا توهین مکوایا پرې چې د حق په مسله کې شهید شي. بیا وی یواز دایو مقام نه دی، پنځه مصائب نور دیای کې صبر وکړ. ولنبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات، خامخا زستاسو امتحانات کوم په لګ لګ باندې د یرینا او د لوګې نو د کموالی د مالونو، د کموالی د نفسونو، د کموالی د میوونو. دا پتا سو راځي پچا اے مومنان، خطاب مومنان ته مخکې مومنان باندې مکله خوف راشي چې د خوف په وخت کې آیدی په دین باندې کله کیو کړه دشمنان نو یری لوگ اب راشی چرے پہ اسلام کے کلک بازی کیوں کر تختی اور توحید بانے کلک دے ڈوڑے پہ کما شیرا آیا دے کلک دے کنا تختی معلوم میں کل کمشی پسو تویشی انفاقو کا فی سبیل اللہ زکاة ورکا کلب پہ آفت راشی غلب راشی و سپلے دن پٹی کی وہ نہ تختی شدہ ترجمہ خانے دے کہ گور اغلر آگلی انفس بم کمشی مرگری و کمشی کلب جہاد و شہادت کلب دائش مرگری و دن ووڑی خفا بشی دن چمو استاسو مسلک نہ خفایو دانے ابتلائی والثمرات میں ایوم کمشی میویسی آمدن ہے دکان بڑے خراب شی، تجارت بڑے خراب شی، بچی بڑے مڑشی. داول امتحان کیا سے داو نہ شي دا دین سپیر دے رب ما بکدا کارو شو بلکہ دے کہ تقدیر و فصبروا ارگل صبر کین مبشر صابرین ایو المبشر زیر اور کون کے اول سوگ دے نبی صلی اللہ علیہ وسلم بیار مبشر تو خطاب دے زیر اور کہا شاہد صبر کی بڑی مصیبتوں زیر ہونے ذکر کرے سزیر والا اور یو ہمک کے دیر سے ان اللہ معک دا عجیب زیر دے اللہ دے مرگرے اب زیر برسو ذکر کے وہ لائے کسرا صابرین و صبر بسنگ معلومی الذین اذا اصابتهم مصیبت قالوا انا للہ و انا الیہ راجعون کسان دی چکل آگئی تس مصیبت ارسیم مصیبت نے نہ کرا ویلا کر لگے ہو کڑیری دی وی انا للہ و انا الیہ راجعون منگا یو خاص دا اللہ اور منگا خاص آغت اب اور گرزوہم مصیبت کر لگی ہو کڑیری خلق را کلمہ پا مڑی پورے خاص کرے دا تخصیص بیدت ہے یواز مڑی وقت کی مویشی انا للہ ہر تکلیف را بیمار سے سر دے خوب شو صابر دیتوی چھ بابا نزی بلکی داوی چھ انا للہ مصیبت رائے گا تردین چھ ڈیوالے مڑا شوا بیجلے ناسا پا مڑا شیدے پاکستان اس نے دے بیجلی دا اور وقت کی اور سرائے چھ انا للہ و انا الیہ راجعون تو گورا نام رشوئی سشید نرکشی اندہ سوایا کلمہ استرجاع کی دو خبری یو دے اصل کی توحید اور دویم دے ایمان بالآخرہ. صبر پہ انسان کے علیہ پیدا کی چیزا دو چیزیں پکی یو پکی عقیدہ توحید اکلت اغدار چیننا للہ للہ ملکن و ملکن و عبیدن لام کی نظری مانی اللہ زمانگ مالک دے دا خوخرا مصیبت راولی و کن راولی اللہ زمانگ بادشاہ دے زمانگ پہ انتظام خب ہوئی چکل تکلیف راولی و کل خوشحالی للہ منگا داغا عابدانی و زمانگ معبود دے منگ پر تکلیف کی داغا بندگی نپری دار دربار ننزو بلخوا دے تو انا للہ نو دارنگے دا قیامت ایمان انا الیہ راجعون لی مصیبت بسی مرگ بدے راشی کا
خدای چې راشي مو الله ته ورسو کنه الله ته پیش شو دا ملاقات بم نصیب شي او حساب بم وي اولئک دا اوس بشارت اولئک علیہم صلوات من ربهم ورحمہ صلوات لفظ صلوات عام مشترک لفظی پر نسبت سرمانی بدلی کر سورۃ احزاب کی راضی کل چی درب دو طرف نہ صلات دے اور اس سے رحمت جدا ذکر کرے نہ چاچیری چی صلات دا اللہ سی رحمت دد دفعہ ماننے کی نزد صلات سے یہ ثنا المغفرت الثنا والمغفرت ثنا سی استائنی دی دا کسان پریبانی استائنی دی اور صفتون دی رب دا طرف نام چپائے کہ مغفرتم شامل اور رحمتن پری دلیل پارا خاص ثوابون دی خصوصی رحمتون چاویلی صلوات بھی پا آخرت کے اور رحمت عظیمہ پر دنیا کے پائے وزد مصیبتون جزا اور دا کسان دی ہدایت والہم دی عمر ذلان ہوئے نعم العدلان و نعم العلاوہ یہ رہا اللہ جی بکارو کو دو انڈی ذکر کرنا اور سرے پہ سربارے امراؤ رکھا خرمانی چی بار ہوئی کرنا یہ اولا دو انڈی تڑلی دوار طرف بان برابر برابر اگر چالا ہو سے خوشحالی چی خلال خشاک دے پہ رہو رسو کلشی دا پاس فلان نور کے دے اغیط علاوہ ہوئی صلاة و رحمت ذکر کرنا احتدائم ذکر کرنا تفریح کے الشیطان الرجیم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ساتوانو وربن کا سوک دیدالتا نیم گھنٹہ کے متاثر سوزگار نشے سے چل لے آیت کے عنوان دا آیت کریمہ مکمویل اغدارے چی توہین اسپکوالے دا شہداء و مکہ آئی دا اسپک مگو رہے دا ای مرگ دا عام مرگونو پشانتے مگنے دا سے آیت کریمہ سورۃ آل عمران کے مشتاق مفسرین دائے فرق دا کرے چھے دا آیت پبارد شہداء بدر کیوں یا دا بیر معونہ کیوں آیت دا سورۃ آل عمران چادیو سنہش پیتن شورو دے ناغ تعلق لرید و خود سرا لیکن الفاظ عام دی فی سبیل اللہ لفظ سر رازی فاول مصداق بے اغ شہدائی صحابہ کرام رست جدائی پر طریقہ سوکروان اول یو فرق دا ہے دلتا ولا تقولوا ایلی دلتا ولا تحسبن ایلی داولی حال تک خطاب دے منافقین ہوتا دا منافق پر زڑکی دا شہیدان توہین پروتے دا عقیدہ نہیں منی نہ اللہ ہوتے ولا تحسبن دا گمان ستوی دا عقیدہ غلط دا مومن چرے اس لیے آخو توہین نہ کئی زڑکی نشتا توہین واسے نے کہ دخلین الفاظ کر تروزی دے حانت ذکر آغت ہے صرف لا تقول ہوئے ذکر آمخ کی یا الذین آمنوا دلان دے داخل لے یا الذین آمنوا لا تقولوا بیا وقت کی چونکہ منافقین انہیں توہین کا عقیدتاً دیو جن پا آیت کی دا شہداؤ اگت تفصیل کرے
چموات و تموائے احیاء دی عند ربهم دی یرزقون دی فرحین دی استبشرون دی بیا استبشرون دی. تقریباً پور طریقوں سردائی کرامات ذکر کری دا عزت دلما تفصیل کا عزت نو ذکر مختصر راوڑے دے تو حکمت ہوئی فی سبیل اللہ چویلین حدیث کی دائے معنی دا یو عام معنی یو خاص معنی. عام معنی فی سبیل اللہ راشی مراد کسی جہاد قتال کے بغزوا کی چکم قتل کریشول ولیکن دا بیا لگ لی کر ندویم عام دی فی سبیل اللہ سی لے علائے کلمت اللہ دا اللہ دین دو چتوالی دا پارچی پکلی کی دا اللہ دین دو چتوالی کار کئی پرے کی دشمنان مڑ کی او کپ میدان جہاد کی دلتا عام معنی مراد لیلائے کلمت اللہ نیوختلوی قتل حقیقی او جریشی دا وجہ دا چتوالی دا دین دا اللہ نا بل جرم نے اکڑ غریب نار کلی چی قتل شی نو قتیل خام خمیت دے کر قتیل تو مڑے ویلی کی خدا قتیل فی سبیل اللہ تو سنگ مڑے وے دل تو یہ مات مو ہے بلکہ احیاء جی حیات والا ثابت تے. اول آیت کی دا موت اور دارنگ دا حیات سمانی ہو رہا دے لفظ دا پار ڈیر مانی بعض ایک یو مانی بعض ایک بلا کل یو مانا ثابتی و بلت نفی. موت قرآن کریم کے کل وشوالی جزمہ کی توئی قوت نامیہ جزمہ کے ختم شی بعد موتہا احیاء الارض بعد موتہا نو مقابل کے حیات شر نو حیات ستوئی تازگی جزمہ کے بڑھی روخی جی احیاء الارض بعد موتہا تازشی دارنگ موت کل ستوئی جہل توئی زوال دا قوت عاقلہ علم پہ اسڑی کے نہیں قوت عاقلہ کار نہ کئی جاہلی کا نو حیات ستوئی بقا دا قوت عاقلہ لکا صورت انعام یوسف دیرش کے راضی او من کا نمیتن فاہیناو ادھا بالاتفاق سے مراد دے مرد من جاہل لے جو اندے کمگا پہلم دا قرآن عالم جو اندے اور جاہل اصل کی مردے درم موت سے دوئی مقابل دا قوت حساسہ چاہے تا حقیقی مرگ ہوئی سات نوت حواس بالکل ختم شد نو دے مقابل کی حیات سے توئی قوت حساسہ ہی کیا وما يستوي الاحياء والاموات سورہ فاطر دوئی شاعت کے ہوئی یو طرف تا حواس والدی سا والدی ایتا احیاء ہوئی بل طرف تا بے ساجی بے حواس ہوئی ایتا مڑی ہوئی لانی برابر. دارنگ موت کلا غم تا ہوئی غمون و پریشانی دامانا بعض مفسرین و سورہ ابراہیم کی کردہ واللہ صاحب ویاتی الموت من کل مکان راضی بدی تو غمونا پریشان تیار طرفنا عمری بنا گورے اینا مخلاصی گینا ای دامانا ذکر شروع سوئی ما ہوا بمیت چا موت راضی نسنگا نمری موت دا مراد دی غمونا درے پا مقابل کی حیات تے حیات سے توی مزو توی بے غمہ راغب دل تا کیا مانا کرے دا
چدلتم بلحیاؤں اور امات دغمانی دی راستن ہے اذا خلق چلی دا اموات موتم ہوئے ناموئے چدا غم جندی بلکہ دا بیغم خلق دی عذاب دا قبر پہ منشتہ بیغم دی او موضوع آل دی متلذذ دی داخل موت او دا حیات یو بل سر تقابلو او حیات کل پس صفت دا اللہ کی راضی پس دا مقابل کی موت نشتا اس الحی القیوم الحی الذی لا يموت دا سے حیات دے چھ مرگ مقابلہ کی نشتر بالکل دا یہ تقابل بنی دا حیات بلا مانا شو دارنگی حیات کل حیات دا آخرت توئی لکہ سورہ فجر سلی اجتماعات کی ہوئی یا لیتنی قدمت لحیاتی حیات دسو حیات دا آخرت دا سلور معنی دا موت و شپک دا حیات دیر شمانیش بکر نو موت و حیات پا بعض معنوں سر مقابل شو لو پا بعض سر نہیں مقابل کر وہاں حقیقی موت ستا ہے لکھے مخی تیرشو انفکاک روح من الجسد روح چی دا جسد نہ جداشی نہ دیتا موت ہوئی اور حیات سے شرے اگر نفخ الروح فی الجسد فاحیاکم سائے در کے واچاؤ دیت حقیقی حیات بھی اس دی مقام کی چرایت دے دلالت کی پحیات د شہداء اور دن سوا نور نصوص تھی دلالت کی پحیات دا انبیاء علیہ السلام سے نصوص تھی دلالت کی پحیات دا مومنان سری حادث بائے کی صحیح صحیح راغ دی چار مومن تے محیا ویلے انبیاء تے حیات ویلی اس کل قرآن کریم دری پمینس کے مقابلہ ثابت کرے دا سورۃ النحل دائے سروگور ہے خلق چیدیو ترا مدد سی اللہ نے سیوام راکم چیدیو تی بابانا مدد شے نیکان تو ایرا کنا صالحین تا نظائی بارکی سورہ النحل یہی شہاد کی فرمائی اموات غیر احیام قلت موت ثابت کرے حیات بالکل نفی کرے اگی مردی غیر حیات غیر احیام حس جن دنیاوی نشترے موت شتا سات نواتلے نو حیات نشتا من صاحب کی نشترے وما یشعرون یا نیباسو آیتم عام دے التبرس راضی شہداء تم شامل انبیاء تم شامل نال تکی یو موت ثابت کرے اور حیات تے بالکل نفی کرے دی آیت کے موت نہیں نفی کرے صرف قول دا موت نفی کرے قول دیکھے رسو فرق راضی اس قرآن کریم کی راشتہ عمومی ہم چابانے سے مرگ راغے دنیا کارسو کی نیکانی بدانی داغی روح دا جسد نہ جدا ہے تو بعض بعد الموت پورے پاکستان نشترے دلیل پائبانی واقع سلیمان علیہ السلام سورہ سبا کی سلیمان علیہ السلام مفاد شو عام مفسرین لکھی یو کال تیر شو پامساوانی اولار دے لیکن کلشی وینو لگی رمسایو پڑا نو کہ سلیمان علیہ السلام کی ساوین اولار بوکا نا
ارکل شاغ پریوت فلما خر تبینت الجن ولی را پریوت دکا چی صاحب کی نشتر سوال ساعت در سور سبا ذکر آپوزی خان آغا موت پا کرا روان دے چی صاحب کی نشتر کا دارنگ صورت اذا الشمس کویرت کے مفسرین چکم مانا لکی اذا الشمس کویرت پائے کوئی اذا النفوس زویجت النفوس الارواح زویجت مال ابدانے وہ میات تداغی معالم التنزیل اکرمن روایت کی ردت الارواح فی الاجساد ارواح باپا جسد کے چولی کی پرز قیامت اور کیا چیز ہے ندارنگی صورت زمر کے اللہ سے توفیق ذکر کرے دو قسمہ یو قسم خدید توفیق دو حالت دخوب کے دائی نے سنف سرستے ایو دے دموت والا